عزت مندیں اھوالکاراں، اکیڈمی ءِ سروکاں و بلوچستان اکیڈمی ءِ سجہیں باسکیں نندوک و ایدگہ مردماں۔ لسانی، علمی، ادبی و ثقافتی تنظیم و اکیڈمی بنکی صورت ءَ یک چاگردے ءِ سرین ہڈ بنت، پرچا کہ اے وڑیں تنظیم و اکیڈمی یک قوم و ملکے ءِ زبان، ادب، علم و ثقافت ءِ حفاظت کنوک و دیما بروک بنت و زبان، ادب، علم و ثقافت ءَ ابید ہچ ملک و قوم ترقی کت نہ کنت، نہ مالی صورت ءَ، نہ سیاسی صورت ءَ، نہ دگہ پٹ و پڑے ءَ۔ و اشانی دیما بروک بنکی صورت ءَ ہمے چیز بنت۔ پمے ہاترا زندگیں قوم و ملک لسانی، علمی، ادبی و ثقافتی تنظیم و اکیڈمیاں وڑ وڑا مدد کننت۔ یکے و آہانی جوڑ بوگ ءِ دلبڈی ءَ کننت، جوڑ بوگ ءَ رند آہانی مالی امداد ءَ کننت، آہاں گرانٹ دینت و گرانٹ بلاہیں دینت، مزنیں مزنیں، یعنی ارباں کرباں کلدار ءِ امداد و گرانٹ اشاں دینت تاکہ اے شرتر کار کت بکناں، گیشتر کار کت بکناں و ہمیشانی کارانی بدولت ءَ ملک و قوم ءِ بنیادی چیز ترقی بکننت و بنیادی چیزانی برکت ءَ ملک و قوم ترقی بکننت۔ ہمے تصور ءِ بنیاد ءَ مئے بلوچستان ءَ بازیں ہمے وڑیں تنظیم و اکیڈمی جوڑ بوتگ۔ چمیشانی توکا یکے بلوچستان اکیڈمی انت۔ اگاں ایشی ءِ ماتیں تنظیم لبزانکی کاروان ءِ ہبر ءَ شروع بکن ئے، گڑا ایشی ءِ عمر یا تاریخ کم و گیش 41 سال انت۔ 41 سال ءِ نیام ءَ ایشی ءَ زبردست جدوجہد کتہ، سک باز کار کتہ، یعنی زبان ءِ پڑا، ادب ءِ پڑا، علم ءِ پڑا، ثقافت ءِ پڑا وڑ وڑیں کار کتگ کہ کار ہما حساب بکنیں و کتابے جوڑ بیت۔ و بازیں چست و ایر ہم کتہ و بازیں کتابے ہم چاپ کتہ و اے سلسلہ جاری انت۔ بلے گوستگیں روچاں اناگہ چہ متعلقہ ادارہ و حاکم و افسرانی نیمگا ایشی ءِ گرانٹ یکدم کم کنگ بوتگ۔ ایشی ءَ پہ گرانٹ ءِ واستہ مزنیں جدوجہدے کتگ۔ شروع ءَ گو کہ ایشی ءِ گرانٹ کمتر بوتگ، بلے پدا کروڑ کنگ بوتگ۔ حالانکہ مئے نزیک ءَ اے کم از کم 5 کروڑ ءِ لائق انت۔ ایشی ءِ کار و وسعت ءَ بگندے، بچارے بلوچستان اکیڈمی ءِ، تو اے کم چہ کم ءَ 5 کروڑ باید انت ایشی ءِ گرانٹ بوتیں، بلے ایشی ءِ گرانٹ ایوکا 1 کروڑے بوتگ۔ تو یکیں کروڑ ختم کنگ بوتگ و 5 لکھ پش گیجگ بوتگ۔ 5 لکھ کلدار ءَ اے گرانی ءِ زمانگ ءَ مئے خیال ءَ یک گونڈیں خاندانے ہم چلائینگ نہ بیت، نہ کہ اے بڈیں خاندانانی مجموعہ انت، پورے قوم ءِ نمائندہ انت، پورے قوم ءِ یک نمائندہ ادارہ اے۔ اے بلاہیں ادارہ ءَ بازیں ملازم ہستاں، بازیں مسئلہ ہستاں، بازیں چست ءُ ایر ہستاں، بازیں کتاب ہستاں کہ چاپ کنگی انت، ءُ دیمترا ہم بازیں کتابے چاپ کنگی انت اور نوکیں نوکیں مردمانی کتاب چاپ کنگی انت، وڑ وڑیں کار کنگی انت۔ پریشانی واسطہ 5 لکھ و نہ بوگ ءِ برابر انت۔ پمیشا مئے لوٹ ہمیش انت کہ ایشی ءَ فی الحال ہمے یکیں کروڑیں کلدارانی گرانٹ بحال کنگ بہ بیت۔ ما دزبندی کنیں چہ فائنانس ڈپارٹمنٹ ءِ سروکاں ہم، چہ ثقافت ءُ کھیل ءِ سروکاں ہم، ثقافت ءُ کھیل ڈپارٹمنٹ ءِ ہما ذمہ داریں افسر، حاکم ءُ وزیراں ہم، چہ وتی صوبہ ءِ سروزیر یا وزیر اعلیٰ واجہ سرفراز بگٹی ءَ ہم، چہ حزب اختلاف ءِ سروکاں ہم، ءُ درائیں اے دگہ سیادی داروکیں حاکم ءُ افسراں ہم کہ آ مہربانی بکناں کہ بلوچستان اکیڈمی ءِ اے 1 کروڑیں گرانٹ ءَ بحال بکناں۔ اے دوران ءَ اے ہبر ءَ شک نیست انت کہ لہتیں تنظیماں، اکیڈمیانی گرانٹ بند کنگ بوتاں، ختم کنگ بوتگاں، لہتیں ءَ کم کنگ بوتگاں، لہتیں ءَ گیش کنگ بوتگاں۔ ہرچی کہ گیش کنگ بوتگاں، آہانی ما حق ءَ ایں، ما کسی خلاف نہ ایں، درو مئے وتی ہم۔ ہرچی گیش کنگ بوتگاں، اے سکیں شریں ہبرے۔ ہرچی ختم کنگ بوتگاں، اے سکیں ہرابیں ہبرے، جوانیں ہبرے نہ۔ ہر کسی کہ ختم کنگ بوتگاں، اے شریں ہبرے نہ۔ آہانی باید ہمیش پدا بحال کنگ باں، اگاں گیش کنگ نہ باں، کم از کم بحال کنگ باں ہما شکل ءَ۔ او ہرچی کہ کم کنگ بوتگاں، آ باید ہمیش کہ پدا بحال بہ باں۔ و مئے بلوچستان اکیڈمی ءِ پلیٹ فارم اے وھد ءَ چہ بلوچستان اکیڈمی ءِ نیمگ ءَ و آئی ءِ دراہیں سروک و باسکانی نیمگ ءَ، اے علاقہ ءِ مردمانی نیمگ ءَ، پوریں بلوچ راج ءِ نیمگ ءَ مئے دزبندی کہ زوتاں زوت بلوچستان اکیڈمی ءِ اے 1 کروڑیں گرانٹ پدا بحال کنگ بیت تاکہ آ شرتر و گیشتر کار کت بکن، وتی کاراں جاری داشت بکن، دیما برت بکن و چریشی برکت ءَ ملک و قوم گیشتر چہ گیشتر ءَ دیمروی کت بکن۔ باز باز مہربانی۔ اللہ مہر۔ سوالے ہستیں کت کنے چما دگہ مردم۔ ہاں۔ اولی سوال مئے اش انت کہ بلوچستان اکیڈمی کہ وتی پلیٹ فارم ءِ سرا اے نوشی ادارہ کہ کنگا انت، آئی ءِ وسائل، آئی ءِ اچھا، منی وتی عمر ءَ زمین آسمان ءِ فرق انت۔ 79 سال منی عمر بوگا انت۔ تجربہانی یک بلاہیں بوجے منی بڈا انت۔ منی جند ءِ نزیک ءَ اے سوال ءَ گوں بلوچستان اکیڈمی ءَ باید انت سیادی مہ بیت۔ ہاں، HRCP ءِ پلیٹ فارم ءَ بوتگ ءَ پرواہ نیست۔ دگہ سیاسی پارٹی ءِ پلیٹ فارم ءَ بوتگ ءَ پرواہ نیست۔ چوشیں سوال باید انت جواب ہمیش انت، نو کمنٹس، مناسب نہ انت۔ انچیں سوال بکن کہ ہمے اکیڈمی ءَ گرانٹ ءَ ہمیشہ تعلق بی، اے سیاسی سوالے۔ ما وہ سیاسیات ءِ استاد بوتیں 34 سال۔ مناسب نہ انت۔ اے سوال مناسب۔ اسٹیبلشمنٹ، ہما اسٹیبلشمنٹ کہ ادبی ادارہاں اے رنگا زیر عتاب کتا، آہانی فنڈز کم کتگاں، شمئے نزیکا آہانی مقصد چی باں؟ بلوچستان توکا چی لوٹاں؟ منی نزیکا چیزے غلط فہمیانی بنیاد ءَ فنڈ کم کنگ بوتگ۔ غلط فہمی ہمیش انت کہ آ ہمے سمجھگ کہ ادارہانی کہ کم کنگ بوتگ انت، آ اشانی کارکردگی ءَ واقف نہ انت۔ آ نزاناں کہ اے چنچو کار کنن، انچو کہ بلوچی اکیڈمی یا بلوچستان اکیڈمی، اشانی کہ کم کنگ بوتگاں، دگہ بازیں تنظیم تو کم کنگ بوتگاں، آ ہمے سمجھاں کہ اشانی کارکردگی یا کار انچو نہ انت، انچو کہ آہاں فنڈ رسگا انت۔ تو اے غلط فہمی، مئے خیال ءَ بلوچی اکیڈمی بھی یا بلوچستان اکیڈمی بھی چد و گیشتر کار کنگا انت و چد و گیشتر فنڈ ءِ و گرانٹ ءِ لائق انت و آہانی کہ ختم کنگ بوتگاں، آہان ہمے غلط فہمی ءِ بنیاد ءَ کہ آ کار ہچ کنگا نہ انت۔ آہانی کار ءِ شاید پبلسٹی کم بوتا، اپروچ کم بوتا، تو ہمے غلط فہمی بوتا، تو ہمے بنیاد ءَ آہانی تو کہ عزت اکیڈمی سمیت چیزی تنظیم ءَ ختم کنگ بوتگاں، مناسب نہ انت۔ بعدیں بحال کنگ بہ۔ تو اے ہم غلط فہمی بوتگ، آ ہمے سمجھن کہ اے خاصیں کار کنگا نہ انت۔ تو اے کار کنگا ہاں، دیمترا گیشتر کار کت کناں، کننت ہم۔ بعد ہم اشانی بحال کنگ بہ۔ دگہ من نہ سمجھاں کہ اشی توکا دگہ سیاسی دستے است۔ دگہ بلوچ، ہاں، ما اگاں اشاں پہ زانت کتا، کسے ءَ پہ زانت کتا، اگاں اے عمل پہ زانت یکے کتا، ما سمجھیں کہ اے بلوچ زبان دشمنی گوشت کنیں، ما ادب دشمنی گوشت کنیں، ربیدگ دشمنی گوشت کنیں، علم دشمنی گوشت کنیں۔ اگاں پہ زانت یکے کتا، بلے مئے کرا ثبوت نیست کہ یکے پہ زانت کتا۔ بلے سر، اے ایوکا بلوچی ادارہانی گوما بوتا، دگہ ادارہ گوں نہ۔ ہاں، اے افسوس، اے افسوس، اے افسوس، اے افسوس ءِ ہبر انت، اے افسوس ءِ ہبر انت۔ اے ہما بزاناں کہ ہم پرچہ اے وڑ کتا، بلوچ یا بلوچی ادارہ نظرانداز کتگ، اے ہما بزاناں۔ بلے منی خیال ءَ براہوئی اکیڈمی ہم مئے بلوچانی اکیڈمی، آئی ءَ منی خیال ءَ گیش کنگ بوتگ غالباً۔ تو بلوچانی ادارہ۔ ما سر بلوچی زبان ءَ گوشگ ءَ ہاں۔ بلوچی براہوئی ہر دو مئے زبان۔ تو براہوئی ءَ ما اہمیت دیں۔ بلے ایش انت کہ اے چہ مقصد ءَ ایشاں کتا، اگاں پہ زانت کتا و غلط کتگی، ما ایر جنیں ہاں۔ بلے اگاں پہ غلط فہمی ءِ بنیاد ءَ، مئے گیشتر امید ہمیش انت کہ غلط فہمی ءِ بنیاد ءَ ایشاں اے وڑ کتا، غلط فہمی ءَ وتی ختم بکناں و وتی ایک عمل ءَ واپس بزوراں و اے اکیڈمی و تنظیم ہرچی ہستاں کہ آہانی ختم کنگ بوتگاں، آ ہم بحال بکناں، ہرچی کم کنگ بوتگاں، ہم بحال بکناں و ہرچی گیش کنگ بوتگاں، آ شریں ہبرے، ہرابیں ہبرے نہ۔ و بلوچستان اکیڈمی ءِ کروڑیں گرانٹ بحال کنگ بہ۔ آخری جو سوال ایش انت کہ اے پورے پریس کانفرنس ءِ کہ ہما مدعا یا مقصد کہ مئے دیما پیداک انت، آ ریکویسٹ انت، دزبندی انت۔ ریکویسٹ انت۔ اگاں ہما ذہنیت ءَ کہ کار کتا، فنڈ کم کتگاں، صرف و صرف بلوچی زبان ءَ، آ اگاں وتی فیصلہ واپس نہ زوراں، ادیب، شاعر کہ آہانی کار بیدے شعر ءِ نبشتہ کنگ، قصہ ءِ نبشتہ کنگ انت، آ کجام دگہ گامگیجاں زوراں؟ ما انوں میٹنگ کتگ، میٹنگ مطابق ما خط ہم نبشتہ کنیں، دیم دیم متعلقہ حاکم و افسر و ادارانی سرا۔ ما سوشل میڈیا ہم رویں، ما بیان ہم دیں، ہما انچیں پجاروکیں بااختیاریں مردماں، بااثریں مردماں کال ہم کنیں و دگہ طریقہ ہم بازیں اختیار کنیں۔ اور چریشاں ابید اگاں دگہ کاری ضرورت بی، گڑا ما میٹنگ کنیں، فیصلہ کنیں، گڑا عمل کنیں۔ باز مہربانی۔ ادا گیشتریں گپ واجہ ہمے تچک کتاں و گوشتاں، واجہ غنی پرواز صاحب ءَ۔ ادا ما دگہ گپے گوشگ لوٹیں کہ بلوچستان ءِ توکا نوں پی پی ءِ حکومت ایں۔ او پی پی ءِ حکومت سندھ ءِ تہا ہم است ایں۔ آودا ما گنداں ادبی تنظیمانی زبان ءِ حوالہ پی پی ءِ حکومت ءِ وتی یک جوانیں یک کردے است ایں، جوانیں یک رولے۔ او اودا بلوچی اکیڈمی ءَ را، بلوچستان اکیڈمی ءَ را کہ 1 کروڑ رسگا ایں، اودا ما اگاں ما سندھ ءَ بچاراں، ڈسٹرکٹ وائز، ڈسٹرکٹ سطح ءَ آ کہ زبان ءِ حوالہ، ادب ءِ حوالہ کار کنگا تنظیماں، آہاں 3، 3، 4، 4 کروڑ ہما ڈسٹرکٹ سطح ءَ حوالہ رسگا ایں۔ بلوچستان اکیڈمی بہ بی یا بلوچی اکیڈمی بہ بی یا عزت اکیڈمی، کجام بھی ہما کہ زبان ءِ حوالہ کار کنگا ہاں، خاص کر ما بلوچستان اکیڈمی ءِ حوالہ گوشگا ہوں، اے صوبائی سطح ءَ، پدا صوبہ ءِ کہ زبان ءَ آئی ءِ ترجمانی ہم آئی ءِ نمائندہ تنظیم ءَ۔ نوں پیپلز پارٹی ءِ حکومت کہ آئی ءِ پالیسی ہما کہ سندھا ایں، بایدیں آ ادا ہم ہما زبان دوستی ءِ وتی ثبوت ءَ بداں و ادا انچیں رجحانات بکن کہ انچو کہ ساری ءَ ہمے صحافی ءَ جست کو کہ ایشی ءَ چہ تشدد ءِ ہما کہ تو کہ علم ءَ زانت ءَ بند کنے و ظاہر ہے مردم تشدد ءِ نیمگ ءَ روتے۔ بایدیں انو کہ بلوچستان ءِ اے سچویشن ءَ آ اے وڑیں کہ ادبی تنظیم ءَ ایشانا گیشتر آہانی حوصلہ افزائی بہ بی، دیما بروتے، برواں۔ نوں اے ایشانی فنڈانی کم کنگا چیں گڑا ہمے پدر بیت کہ ایشی ءَ ادا چیں گڑا آ مردم یک پرتشدد ءِ تہا نیمگ ءَ رواں، مئے کرا ہمک علم و زانت ءِ دروازگ بند کنگ بیت۔ ایشی ءَ چہ یک نقصانے اے بیت۔ نوں ما انچو کہ مئے صحافی ءَ گو کہ شما چی کنے بچہ، ما درست نبشتہ کار آں، ما دزبندی کت کناں، مئے ایڈووکیسی ہرچی کہ ٹولز آں، ہما لیگلی ما ہماہاں استعمال کت کناں۔ نوں ایشی ءِ توکا ما گوشاں درستیں مردم مئے ہمکوپگ بہ باں۔ او دگہ یک گپے ہستیں، ادا عزت اکیڈمی ءِ درستیں فنڈز، ہرچی کہ آئی ءَ 10 لکھ رستا، اے 10 لکھ ہم آئی ءِ مکمل ختم کنگ بوتگاں۔ او ما آئی ءِ گوما ہم اظہار ہمدردی کناں، او کہ ما مہلوک ءَ را گوشاں، اے ہم ظلم۔ نوں عزت اکیڈمی یکے کہ 10 لکھ بوتگاں تو آئی ءَ را زیرو آورتا، آ چون بکات، تالہ ءَ بجنتے، بندے بکن۔ ہمے وڑ بلوچستان، بلوچی اکیڈمی کوئٹہ ایں، بلوچی یک مستریں ادارہاں چہ یکے۔ آئی ءَ را تو، آئی ءِ 5 کروڑ ءَ را تو زرتا، 2 کروڑ کتا، یعنی 65 درسد ءَ چہ کم، تو کمتر کتا، کٹوتی کتا۔ انوں ما دیستگاں آئی ءِ لہتیں کار بوتگاں، شریں شہمیں کار بوتگاں، ایکٹیویٹیز بوتگاں کہ ہمے ایکٹیویٹیز وسائل لوٹی۔ نوں اشانا تو اگاں تو پچ گرے، اشانا کٹوتی کنے گڑا تو بزاں آہانی دستاں بندگا ہے، کار نیلگے۔ ہمے وڑ کہ بلوچستان اکیڈمی انوں سالے بوگا انت، من دلا ایشی ودتگاں۔ ادا کہ ما درزنے سے گیشتر کتاب چاپ کتا، مئے لہتیں کتاب انگتنا پریس آہاں۔ ہمے کسانیں مدت ءِ توکا۔ نوں اے ہما وہد ءَ بوتگاں کہ مئے کرا وسائل بوتا، وسائل نہ بی گڑا حالات چون با۔ نوں مئے دزبندی ہمیش انت کہ ہرچی کہ بوتا اے بحال کنگ بہ باں۔ ادا مئے علاقی نمائندگانی ہم یک کردے بیت یا کہ نشتگاں، آ ہم زبان ءِ بارہ ءَ بسوچاں۔ او لس مہلوک بایدیں آ ہم اے بابت ءَ وتی ذمہ داریاں پیلو بکن۔ بیت کہ ادا ما چاراں ہما ادارہانی گرانٹس آں کٹوتی کنگ بوتگ، آ گوں بلوچی زبان ءَ گیشتر ہمگرنچاں۔ لہتینانی 50 پرسنٹ، لہتیں و من انچو کہ عزت اکیڈمی زیرو آورتا، مئے 95 پرسنٹ گرانٹس کم کنگ بوتگاں۔ ایشی ءَ چہ یک غلطیں تاثرے روتے۔ ادا اے ہبر، یک کہ لس مہلوکیں بلوچیں، آئی ءِ ذہن ءِ توکا اے ہبر کیتیں کہ اے گڑا منی زبان ءِ سرا یک ارشے، یک حملہ ے۔ ایشی ءَ چہ اے کسی حق ءَ نہ روتے۔ او ہما کہ ادا، ہما کہ مردم کہ آہانی دستا واک و اختیار ہستیں، آہاں اے گامگیج چست کتا، اے پراہاں ہم جوانیں چیزے نہ۔ او ایشی ءِ اثرات ہم جوان نہ باں۔ منتوار۔ انچو کہ شما سرپد ئے، اے مسئلہانی سرا گرانٹ و ایشو ءَ زبان ءِ بند کنگ بوتگاں۔ تو اگاں بلوچی لبزانک ءَ اگاں تو بچارئے، ہمے سئیں چاریں ادارہاں کہ کار کنگا ہاں، چہ سالاں چہ پیسر اے بلوچی اکیڈمی، عزت اکیڈمی، بلوچستان اکیڈمی، ہمیشاں گرانٹ گرگا ہاں و کار کنگا ہاں۔ و دگہ چشیں ادارہ نیست کہ آ سرکار ءِ نیمگا گرانٹ گرگا ایں و اے وڑ، اے ترتیبا کار کنگا ایں۔ اگاں سرکار انوگیں اے سئیں ادارہانی گرانٹ ءَ کم کن یا بندش کن، گڑا یا آئی ءِ مول و مراد ہمیش کہ ادارہ بند بہ باں، زبان و لبزانک ءِ بلوچی ءِ بند بہ باں، و اشاں چہ زبان و قوماں ہوں نقصان رسی۔ یا کہ وتی کٹوتی و بند کنگ ءَ دوبارہ بزوراں و اشاں بحال بکناں۔ و درخواست ہوں ہمیش کہ اشاں دوبارہ بحال بکناں۔ مہربانی۔